ኣሌክስ ንሊሊ ተጸቢቶ ስጦታ ብጣዕሚ ስለልተሓጎሰ ለይ ተጸቢቶ ስጦታ ሂብዋ ማለት እዩ። ሰላም ናይ ሸዊት ዩቱብ ተኸታተልቲ ዝኾንኩም ከመይ ኣለኹም? ሰላም ዲኹም? ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። ንስኻትኩም ኣብ ዘለኹምዎ ሰላምኩም ብዙሕ ትርፍ ይበለለይ ማለት እዩ። ለማዓንቲ ድማ ብሓድሽ ቪድዮና ብደስ ዝብል ቪድዮ መፅአኩም ዘለኹ ነዛ ቪድዮ ክትጅምሩ ከለኹም ላይክ ብምግባር ጀምሩ ኢኹም ሓድሽትን ዝኾንኩም ድማ ሰብስክራይብ እንዳገበርኩም ቤተሰብ ኩኑ ክብለኩም ይፈቱ ማለት እዩ። ቤተሰብ ዝኾንኩም ድማ ላይክ ሸር ምግባር ተመኺኹም ማለት እዩ። ኣነ ፅርኢትኩም ዘበለ ኣብ ኮመንት ቦታ ከተቕምጡለይ ብትሕትና ጥኢቐኩም ማለት እዩ። لما عزيزنا تخلو كم تلمد بزعبة ليلنا أليكس يمزي مالتيو حجوكا أنا يدستا ساعتنا زلانا بتحميد دسلفل نقري مالتيو تمالي كم تتريوا للي بسلام تقالا مالتيو بتحميد دسلفل مجوك الحا وليد الله مالتيو بركز تمالي كلهم كم استحقسكم اركز اني مالتيو بركت انا ون بتحمي دسيلنيو بتحمي لصبي نجر نوركو سلسته ساخع بتحمي دستني قينا مالتي حقوسي ودر يولي بركز مالتيو تمالي بتحمي دسيلن مالتي እግዚአብሔር ይመስገን። ብዙሓት ቤተሰብ ተሸቂልና ነርና ኩልና ማለት ክስካብ ትወልድ ወሊዳ ክስካብ ንሪኣሲ ብጣዕሚ ተጨናኒቕና ነርና ግን እግዚአብሔር ኣምላኽ ዝሰኣኖ የለን። ድንግል ማርያም ሒዝካ ኩል ነገር ዝሰኽዐልካ ኩል ነገር ሰላም ይኸውን ማለት እዩ። ኣሌክስ ብጣዕሚ ተጨኒቑ ነይሩ። ኩሎም ቤተሰብ ብጣዕሚ ተጨኒቖም ነይሮምና ጭንቅና ሓጎስ ስለዝተቐየረ ብጣዕሚ ደስ ኢልኒ ማለት እዩ። ቤተሰብ እስኻትኩም እውን ደስተኛታት ኢኹም በርግጽ ማለት እዩ። ኩልኩም ቤተሰብ ፋሚሊ ማለት እዩ። እንኳ ደስ በለኩም ክብለኩም ይደሊ ማለት እዩ። ካብኡለ ንሊሊ ንኣሌክስ እንኳ ደስ በለኩም ብድጋሜት ማለኳን ሰሪሕ ነይረ ቪድዮ ግን ከዓነ ብድጋሜ እንኳ ንኣቦነት ምዃን ኣብቃዕካ ኣሌክስ ማለት እዩ። ሊሊ እውን ኣዶ ማለት እዩ። ኣዶ ንምዃን እንኳ ኣብቃዕኪ እንኳ ኣዴ ማርያም ብሰላም ገላገለትኪ። ሕጂ እውን ኣዴ ማርያም ብሽልም ክተውፅኺ ሊልየ ማለት እዩ። ብርግጽ ኣድነት ትኸፍሎ መስዋእቲ ንውላዳ ማዕረ ሂወታ እያ እና ብርግጽ ንውላድካ ማለት ከመይ ዓይነት መስዋእቲ ትኸፍል ከመይ እዩ ትኸፍል ልወለድኩም ወይ ከዓ ልወለድክን ይኹን ትፈልጣው ማለት እዩ። ዋላ ኣይ ለይወለድና ንኹን ያው ኣድነት ማዕረ ክንደይሲ መስዋእቲ ትኸፍል ያው ንሰምዕ ኢና ማለት እዩ። ዋላ እንተ ለይወለድና እንተ ዘይፈለጥና ዘይ ማለት እዩ ንሰምዕና ብጣዕሚ ከቢድ ነገር እያ። ኣብ ሕርሲ ተሕልፎም ነገራት ብዙሕ ነገር እያ ተሕልፍ ይሰምዕና ንባዕሉ ኣብ ሕማም ሕርሲ ዘሎ ተፃዊራ ውላዳ ንምሕቋፍ ትገብሮም እንትናት ትገብሮም ፃርታሲ ናይ ዕድነት ኣነ ዘርዚረ ክውድኦ ኣይክእልን ማለት እዩ። ብሓፂር ግን ንውላድካ ትኸፍሎ መስዋእቲ ኣብ ሕማም ሕርሲ ዘሎ ጭንቂ ብጣዕሚ ከቢድ ብጣዕሚ ትዕግስቲ ዝሓትት እዩ። ማዕረ ክንዲዙይ መስዋእቲ ብዙሕ ውፃእ ውረድ ከፊልካ ኢኻ ንውላድካ ንምሕቋፍ ትበቅዕ ማለት እዩ። እግዚአብሔር ኣምላኽ ግን ኣብ ጎንኻ እዩ ኩሉ ግዜ
بقليل الجبر الكاكزاهر أملاخسي أوقن نقاط خوينو من الساعة نجرلي برقت عدي مريم مسخان هالت تسألنا نجر يلل مالتيو أقولنا هلا بزح مسوعات تقم تخفل مالت كمسي لبنا جبركا نحبقا قد لغا قلنا كرنا تردكا نافلت كايقا تغيرنا بتعمي كفيديو شحت ورحي أقعد قحيسكا تسبيخا خوعا أمولاد للو حمام أمولاد للو جنكي بزحيو أنا بزعوا عدنتي أنا بأنسي كقلصصي قبدني مالت أنا بأي جليس كاس أي ودون سلا دنت مالتيو بيتا بتحمي دس لبل زغل سقايا تحليفكا زغل نجار تحليفكا ولا ركخ تحقفك لها كل نجار كم زي نبرة ترسح مالتي من متانا شئت الحمام كي حمام زي من مي مثلكي ترسع إخا ولا تحقفك تبلك اللغاز اللو دستاك نقرأكم يكلي مالتيو بونت لولدكم اكزابير أملاك ولادكم بتقوي عيالكم اكزابير اللي ولدكم دما اكزابير أملاك أنا ولاد يوقعكم ولاد مالت وهبتناي اكزابيريو ستقطانا اكزابيريو التخل نجار تحلفن ولاد كيلكا من ما يكونين أخا مالتي كل نجار قليليو بزح مسواتي خاتخفل البركس مالتي جنس من مالتي يكونين أخازي مالتي بقى خمزو منم نجار لي حلف كالو بزح نجار كمزي تتقدم كالو لمسلكا ولادكا حق إفكا اختر خلقا مالتيو هنا بدقامي دكاكيمة مالتيو بخلهم ቤተሰብ ዝኾንኩም ማለት እዩ ከምኡ ለስድራ ቤቶም ወለዶም ትማል በቃ ማለት ናይ ሓጎስ መዓልቲ ነይራ ማለት እዩ ትማሊ ደስ ዝብል ናይ እግዚአብሔር ስጦታኦም ዝተቀበልሉ ደስ ዝብል መዓልቲ ማለት እዩ ኩልና እውን ንጽበዮ ነበርና እንደለ ነበርና ስለስተሳኽዐልና ብእውነት እግዚአብሔር መስገን تمسكن أملاكي لبهالنا بخمدي سلا استتناقق بسلام سلا الولدات بتعمي تحقيس أنا ونحقوسي سوسني ولن بيتساب مالتي جدما حدش ولادهم مسئلنا الله ولادهم سالسير سو كوينكم مصنا خلو السرح لنا فيديو حاسيكم بديهم بتعمل دسلو البيس نالي اللي عليك زنكو حدث ولكم ولادكم معززكم زمئزز ولادي كورالكم እግዚአብሔር አምላክ بتووي عبيلكم እግዚአብሔር مالتيو ناي ጸጋ ناي بركت ولاد كغورالكم ناي እግዚአብሔር فؤاد يكون مالتيو እንኳ حدث ولكم እና دسلو السطاታ ደሞ عليكس جزء إلا الله مالتيو بتعمي كفت الساعة ذهبت تسططها قوي باللساني كنكعني بيتسب إنني لما أنت بدي هزاز مسخن زي هتمسني رمالتيو أفكس علي بقنج فيديو كم نرقف تسفي كبر لايك شير مقاري تحمقيكم سسنين عقوم باي باي